يقدم لكم هذا البرنامج برعاية الوجدان. جربوها تحبوها. السلام عليكم أعزائي المشاهدين، مرحبا بكم على قناة سميرة في حصتكم استراحة قهوة. اليوم راهي معايا ضيفة من البرازيل، شرفتنا اليوم اللي هي شيف نيس. مرحبا بك. Bonjour. Merci, bonjour. Vous allez bien? Bien, et vous? Alors, qu'est-ce que vous allez nous préparer? Aujourd'hui, on va préparer un semi-fault line cake à la vanille, à la fraise et la pâte à tartiner. pâte à tartiner. Alors, هاي تقول لكم راح تقدم لكم هاير كيك، يعني كيك هاير كيك ديكوراسيون ديزاين كيما نقولوا، على فاني فيه فوراج بلا فريز ودير بلا بات à tartiner. Alors, on commence par quoi? On va faire une ganache au chocolat au lait et aux noisettes. 75 grammes de chocolat au lait et 60 grammes de chocolat aux noisettes. 75 grammes de 75 chocolat. 75. Alors, قالت لكم راح تستعمل الشوكولا، يعني دو شوكولا، عندكم شوكولا بذوق النوازيت يعني اللي هو البندق، وشوكولا بالحليب. عندنا 75 غرام و75 غرام، لو تو نديرو 150 غرام. داكوغ هاكي. Tenez, je vais vous aider. Voilà, la balance. Oui. Alors, on a 150. Vous allez les faire fondre. Oui, on va Alors les نديرو faire ان بان fondre. ماري، نديرو حمام مريم، نديرو فوق النار باش هكذا نذوبوا الشوكولا تاعنا. فوالا. Je vais vous aider. C'est bon. Voilà. Ok. Voilà. Avec 100 grammes de crème liquide. 100 grammes. 100 grammes de crème liquide. نديرو 100 غرام كريمه طازجه ليكيد، يعني كريمه سائله. Et 10 grammes de miel. 10 غرام. 10 grammes. جيبي نعاونك. فوالا. سي بون نورمالمون. Voilà. الوغ عندنا دارت حوالي 10 غرامات تاع العسل، دارت 100 غرام كريمه طازجه سائله، وعندنا 150 غرام شوكولا، يعني بين شوكولا بالنوازيت وشوكولا بالحليب. Voilà. Des rations On les de laisse bain-marie. fondre doucement. On mélange de temps en temps avec une marise. الوغ تخليها تذوب ونحركوا من داك، كل مره تحركوها باش ما يعني ما تنحرقناش. فوالا. اوكي. Sinon, on peut faire autre chose? Oui, pendant ce temps, alors on commence le montage du gâteau. On va prendre une ganache, la même qu'on a déjà préparée, et on va commencer le montage du gâteau. Il faut juste la fondre un petit peu. باش نقول لكم برك يعني الطريقه، يعني كي تذوب الشوكولا تاعنا ومع لا كريم فريش والعسل تعطينا بيان سور، بعد ما تخلوها تذوبوها وتحركوها بيان سور تخلوها تروبوزي، تعطينا هاد لا باتات، هاد الشوكولا اللي هي غاناش هنا باش تقدر ديرها كوم فوراج. سي سا. On va faire ganache, utiliser comme la ganache de contention, et aussi on peut utiliser comme le fourrage aussi. داكور. راح ديروا بور لا ديكوراسيون او ميم طون ديروه في الفوراج. داكور، يعني ديروا لداخل الكيك تاعنا. فوالا هاوليك. فوالا هنايا باش ندوبوها شويه برك، يعني ندوبوها شويه برك في الميكرووند
باش نقدروا يعني حديرها في لابوشادوي باش تشبح بها. اوكي. Normalement, c'est bon. Oui, voilà. Après 30 secondes. On met dans la poche à deux. Donc c'est là, on va les couper en deux. Maman on fait les gâteaux entiers et on les coupe. Normalement قدكم ديروا ان غاتو يكون كومبلي يعني عالي ومن بعد ومن بعد تيك تقطعوه الى يعني C'était une lyre génoise. جينواز. Voilà. Normalement c'est 12 cm. Donc on met un pot une cuillère. Oui. Une simple cuillère. Un simple pour étaler. Oui. هنا كيما قلت لكم هنا دارت لاغاناش باش تلصق لو بيسكوي تاعنا ما يبوجيلهاش يكون دير في لو مونتاج باش يقعد في بلاصتو. هنايا الفا لامبيبي يعني تشمخو le sirop à 30 normalement. On a le pinceau. Et ça c'est un sirop neutre, le sucre. Vous pouvez imbiber avec un autre sirop aussi aromatisé avec Aromatisé, la fraise. Oui. Un sirop de fraise puisqu'il y en a de la fraise. Oui, des fraises. قلنا لكم هذاك لو سيرو لي ان سيرو بور ان بيبي يعني السيرو اللي نشمخوا به البسكويت تاعنا. نقدروا نعطيكم بالغراماج تقدروا ديروا فيه نص لتر ديروا 315 غرام دو سكر اون ترونش دو سيترون il est simple يعني ان سيرو ما فيه حتى وخليه بعد الغليان نخلوه يغلي 8 دقائق يعطينا هذا لو سيرو نقولوا سيرو ا 30 يعني بور امبيبي لو بسكويت تاعنا. فوالا هنايا كيما لاحظتوا شمخت البسكوي تاعكم تاعنا بلوتو البسكوي اللي كنا درناه هنايا شمخاتو يعني لو سيرو من بعد دارت على شكل هكذا يعني باش لا فريز لا كومبوت سي اون كومبوت. Oui, c'est une compote. يعني كومبوت هذه تاع لا فريز ديرها لداخل يعني ديرها لداخل باش هاد لو بورتور هذايا باش يشد لنا لا فريز يقعد لي لداخل. اوكي اليزي. Voilà. هذاك une autre cuillère. Une autre cuillère, voilà. Voilà. Ou la compote, qu'est-ce que vous avez mis dans la compote? C'est la fraise. C'est la fraise et un peu de framboise aussi. C'est un compote c'est fruits rouges. Fruits rouges. Voilà. Juste avec un peu de sucre? Oui, avec un peu de près? sucre, la pectine, à peu près 50 grammes de sucre, la pectine et combien de grammes de fraises? Les fraises, j'ai fait 500 grammes de fraises. Entre fraises et entre oui, fraises. Voilà. En tout, c'est 500 grammes 500 de grammes fruits de rouges. Fruits rouges, Voilà. 50 grammes de sucre. 50 grammes de sucre et 11 grammes de pectine. 11 grammes de pectine NH. NH يعني هذيك لا بيكتين جامي يعني لازم تشوفوها ولا تقدروا ديروا une compotée on peut faire une compotée simple avec de la fraise et du sucre. تقدروا ديروا لا كومبوت تاعكم غير السكر ولا فريز تحطوا داك السكر داخل لا فريز خليها
تطلق لا فريز، من بعد حطوها فوق النار حتى تولي لكم اون كومبوت. هذه هي تستعملوها بهذه الطريقه. داكوغ فوالا. Oui, notre fruit aussi, comme si vous وي بيان سور. ولا ما عندكمش لا فريز حبيتوا تستعملوا اي يعني فاكهه واحده اخرى قالت لكم، تقدروا تستعملوا اي فاكهه واحده اخرى. اون سباتول فوالا. Il est un peu grand, mais... هنايا برك هيك يعني تحاول الليس كما يقولوا. Et ça, comme elle est à la crème, elle n'est pas grave si elle n'est pas trop droit, parce qu'après avec la crème, ça couvre. وي سي با غراف ولا ما كانتكمش يعني دغوات، يعني ما تكونش على الحواف البسكوي تاعنا ما يكونوش كاع مستويين، معليش من بعد افيك لا كريم نقدروا نشبحوها ونسقموها بطريقتنا. يعني لا كريم الخارجيه كامل من بعد، لا كريم الخارجيه هي اللي تسقم لنا هاد الكيك ديزاين تاعنا. Et voilà, ça c'est un mini cake. Et maintenant, c'est un mini. Que maintenant, à l'époque, avec les problèmes que nous vivons, la pandémie, et ça, on demande beaucoup les mini cakes. Les mini cakes, il n'y a pas beaucoup de monde, alors juste un petit gâteau entre famille. Voilà. قالتلكم مع يعني هذا الكونفينمون كامل يعني يديروا غير دي بتي غاتو هكذايا صغار، يكونوا صغار جست العائله الصغيره، ما نقولوش الكبيره، العائله الصغيره. On fait les mêmes procès. يعني نفس كما يقول لك الخطوه اللي درتها من تحت، اللي درتها في الطبقه الاولى حتى تعاودها يعني حتى تكمل الجاتو تاع يعني الجاتو تاعها. Voilà. Maintenant la pâte à tartiner. Si vous voulez, vous pouvez mettre les 3 couches les mêmes goûts, mais on va mettre la pâte à tartiner au milieu et après on finalise avec la. هنايا ما ديريش ما راح دير يعني هذيك لو كومبوتي دو فريز تاعها مش راح دير، راح تبدلها يعني تعوضها بلا كريمه تارتيني سي صا. راح نجيب لها لا كريمه تارتيني فوالا. هاي لا كريمه تارتيني تاعك تقدري هنا باش دير في الوسط. une autre cuillère. فوالا هاد لاباطا تارتيني الذوق اللي اختارته دارت لنا الباطا تارتيني ذوق الحليب، شوكولا بذوق الحليب، باطا تارتيني اولي. Et encore le même procès. يعني راح دير نفس واش دارت مع الطبقه الاولى، راح تعاودها في هذه الطبقه، يعني تدير لو سيرو تاعها تشمخ لو بسكوي، من بعد دير الدائره تاعها ب لا غاناش، ومن بعد تيك سوالا ولا حبيتو ديروا ميم يقدروا يبوف ميتر دو شوكولا اون ديرني. وي كيما حبيتو ديروا شوكولا تارتيني كوم تقدروا ديروا يعني هذاك الخليط اللي دارته هنايا تاع لا فريز، يعني اونتر لا فريز وهي دارت لا فramboise فري روج. واللي يحب بوكو شوكولا يدير لا باتا تارتيني، يعني يعطيها ذوق رائع. فوالا هنا كيما كنت تلاحظوا هنا عمرت لو كولي دو فريز تاعها. il est un peu gourmand. Oui, il est شو نقول لكم فيه شويه
Bien avec des morceaux. سي بور سا واحد يدير شويه باش ما يقهموش يدير ان بتي غاتو ياكل شويه. Normalement, maintenant on les couvre avec un film et on peut les mettre au frigo pendant 2 heures. 2 heures à peu près. Oui, à peu près. يعني قالت لكم هنايا تقدروا تفيلميوه يعني يديروا بالفيلم اليمونتير تحطوه في الثلاجه حتى يعني لا كريم تاعنا تشد روحها تري بيان باش تقدر ديكوريها. فوالا. On imbibe les derniers. وي. فوالا هاد لو غاتو هاي كملاتو هي هنايا لازم تفيلميوه تري بيان وتحطوه في الثلاجه ابوبري 2 اور. Oui, à peu près 2 heures. من الاحسن تخلوه ساعتين في الثلاجه هكذا باش يسهل لكم لو مونتاج يعني باش ديروا لا كريم فاسيلمون وتجيكم شباب يعني قد ما يبرد يجيكم شباب. حنا نروحوا فاصل قصير ونعاودوا نولوا باش تشوفوا يعني طريقه تزيين تاع هاد لو غاتو. فوالا نعاودنا ونيلا لكم باش نشوفوا يعني راح تحضر لنا لا ديكوراسيون تاع هاد لو كيك ديزاين تاعنا. Alors vous allez nous préparer la décoration. Oui, on va préparer une décoration qui était très tendance. Ça a commencé l'année passée, mais ça va rester. C'est avec la feuille de riz, la galette de riz. La galette de riz. Voilà. راح ندير لكم لي فوي هاد لي فوي راح تخدمهم بهاد الورق ورق الأرز. سي لا غاليت دو ري سي الورق الارز بهذه راح تستعمل لا ديكوراسيون تاعهم تاع هاد لو كيك ديزاين راح تورينا كيفاش تستعمل. Allez-y. C'est tellement simple. Qui n'a pas de couleur, vous faites avec l'eau normale, sans colorant. Voilà. فوالا راح ديرها يعني راح ديرها سامبل بيضه دير لها تشمخها برك هكذا كيما كنتو تشوفوا تشمخها برك بالماء ما عادي. جوستومون هنايا برك باش نقول لكم بلي تستعمل لو تابي سيليكوني وبيان اللي عندها سنيوات تغلفها برك بورق كيش يقولوا الشفاف هذايا اليمونتير. لي تابي سيليكون سي لي ميور مي قالت لكم بهاد تابي سيليكون سي الميور يعني حاجه باش ما تفسد لكمش. انا كيما كنت لاحظوا يتشمخ فيها برك بالماء عادي يعني باش طرا لها. On n'imbibe pas beaucoup, on les met juste qu'on va voir qu'on va devenir souple. Elle va devenir un peu pas dure comme ça. تشمخوها حتى تولي ماليام يعني تولي تقدروا تستعملوها ولا تفاصونيوها ولا يعني تشكلوها. فوالا راكم تشوفوا هي تدور فيها من كل يعني من جهه وتزيد من الاخرى. هيدا باش تطرى مليح تطرى لازم تطرى. Il faut qu'on l'imbibe au moment de travailler ou bien on peut l'imbiber bien en avant. Bien avant, qu'elle reste 12 heures pour sécher. 2 heures. 12 heures. On peut faire pour la sécher, nuit pour travailler, pour préparer la pâte, cette pâte. On peut la préparer en avance. En avance, oui, en avance. Combien de temps? On les laisse sécher. Il faut les sécher toute une nuit. On la laisse sécher toute une nuit ou toute une journée. Alors, elle m'a pas compris. Est-ce qu'on doit l'imbiber bien avant pour travailler, pour la travailler? Non, juste au moment. Ouais, comment on le fait maintenant? فوالا هذا واش حبيت نقول لكم لازم تشمخوا هذاك لو مومون ميم اللي راح تخدموا فيه هذيك لافوي اللي تشمخوها ما تشمخوهاش وتقولوا باش طرا لنا نشمخوها من قبل طرا لنا باش نخدموها او مومون يعني الوقت اللي تخدموا هذيك لافوي تم اللي تشمخوها وتخدموها جست طرا لكم تخدموها بصح لو طون باش تنشف لكم تاخذ 12 ساعه. Ou sinon, on peut les faire pour accélérer le séchage avec un séchoir. Un séchoir. Ouais, un séchoir. Par exemple, ici, vous donnez la forme que vous voulez. Voilà. Ça, c'est la forme la plus utilisée, c'est les voiles. On la prend comme ça. Vous regardez, c'est bon, elle est déjà là.
On les laisse Très sécher. facile, oui. Très facile. Ou avec les séchoirs, On peut sécher avec le oui, sécheuse. pendant 10 minutes à peu Voilà. près. jusqu'à قالت لكم devenir تقدروا sèche. تخلوها 12 ساعة تريح هكذا حتى تنشف لكم، ولا حبيتوا تحكموا مجفف الشعر يعني اللي هو سيشوار تنشفوا به تنشف لكم. فوالا. Ici, pour mettre un pic à brochette, pour les mettre sur les gâteaux. Ici, on le met un pic à فوالا. brochette. Vous pouvez laisser comme ça aussi. تقدروا تخلوا كيما هاكو تشوفوا هنايا، وبيان تقدر تحكموا لو بيك هذاك تاع كيما نقولوا حنا مطرق الشوا نديروه باش جوست نقدروا نديروه فوق لو غاتو تاعنا، تحكموه هنا وتحطوه حتى ياخذ يعني ينشف معاها. كي ينشف نقدروا نرفدوا بهذاك المطرق تاع الشوا ونديروه في لا ديكوراسيون. Voilà. هنايا درناه دارتو كيما قلت لكم عادي يعني ما دارتوش كولورون، تقدروا ديروه وي، باللون. اللون واش ديروا اللون هنايا يعني في الماء تاعكم تلونوه من بعد الطريقه نفسها يعني لا ميم ميثود. La même méthode. On va faire avec colorant et une autre forme. Une forme. Une autre Allez-y. forme. Voilà. راح ندير لكم يعني بملون توري لكم كيفاش لونوا هاد الورق تاع الارز كيفاش لونوه، ودير لكم اون فورم واحده اخرى يعني يعني طريقه واحده اخرى تاع لا فوي. Normalement, on utilise des couleurs pastel, donc شوية les colorants. الوغ قالت لكم راح ديروا لي كولور يعني اللون اللي راح ديروا كلير باستيل يعني يكونوا كلير، ما يكونوش بزاف فونسي يعني ما يكونوش حامقين، يكونوا في يعني باردين كيما نقولوا احنا اللون بارد. ديرهم غير شويه الكولورون، ديرهم قطره تاع الكولورون باش يبانوا شبان. سي دي كولور باستيل. Voilà. Le même procès. يعني نفس الطريقه يعني نفس الطريقه تشمخوها حتى تراو بعكس يعني الشكل نتوما واش حبيتوا ديروا. Voilà, elle prend la couleur légèrement. Elle ne reste pas foncée. فوالا قالت لكم هاي تاخذ اللون يعني اللي حباتو هي حباتو كلير يعني حباتو اللون بارد. On peut faire plusieurs modèles, pas rien que les feuilles. On peut faire Oui, des fleurs. Des fleurs, voilà. oui. Et même des fleurs que vous pouvez faire la pivoine. La pivoine. Mais c'est pas avec. C'est pas la même façon. Oui, c'est pas la même façon. C'est un peu différent. قلت لكم هاد يعني الورق هاد تاع الارز نقدروا نستعملوه باش نديروا يعني الورود ولا الازهار، بصح ماشي بنفس الطريقه يعني مره واحده اخرى تجيكم وتوري لكم كيفاش نديروا الورود. Donc ça c'est une autre forme, c'est très simple, on va juste faire comme une fleur très simple qui se peut utiliser aussi. Il les laisse sécher. On le laisse C'est tellement sécher. simple. Voilà, c'est très simple mais c'est très beau. Très beau, oui, ça donne un résultat, Voilà. vous pouvez faire à la maison. فوالا فوالا هذه هي الطريقه يعني كيفاش راح تشكلها. بون هذه بيان سور راح تخليها تنشف فيتو. حنا بيان سور سبقتنا ودارت في الدار ونشفتهم وجابتهم لنا هامليك. Ah oui, voilà. Je peux les montrer. Voilà, هامليك. Pour la décoration du gâteau d'aujourd'hui, j'ai fait deux couleurs, le mauve et le rose. Et j'ai fait aussi une autre déco, que c'est une autre technique sugar sheet et on montre une prochaine fois. فوالا لا بروشين فوا ان شاء الله. وما قالت لكم على لو بيك هذاك اللي كنا هضرنا عليه من قبل كيما بهذه الطريقه كيما كنتوا تشوفوا شافوا لو بيك هذا ديروه من تحت برك وتحصلوا على هذه النتيجه. Voilà, et pour cette décoration. Ça, c'est les sugar sheet et c'est une autre déco aussi qui Voilà, cette décoration, Inch'Allah, la prochaine fois, c'est à base de sucre et glucose. Oui, sucre et glucose. ديرهم بهذه الطريقة. المرة الجاية إن شاء الله حتوري لكم. اليوم وريت لكم يعني بورق الأرز. مرة أخرى توري لكم حاجة واحدة أخرى. Voilà. Et pour l'autre étape, Ça, on va laisser sécher. Voilà.
On laisse sécher simplement. ورحنا نروحوا فاصل قصير. نحنا نروحوا نجيبوا لو كيك تاعنا يكون برد باش نكملوا لا ديكوراسيون تاعنا. نروحوا فاصل قصير ونعاودوا نوليو. انا عاودنا ولينا لكم باش نوري لكم يعني طريقه يعني الفينال كما نقولوا الاخيره اللي هي نزينوا الكيك ديزاين تاعنا. نبداو اول شيء نطلع بلا لا بودر شونتيي تاعها مع يعني باش الكريمه تاعنا. Oui, voilà, on va faire monter la crème de chantilly. Elle est en poudre. Ici, 150 grammes de poudre. هنا عندنا 150 غرام بودرة شونتيي. نفس الكمية تاع الماء اللي هي 150 غرام. 150 grammes d'eau. Bon, voilà. La crème est montée. هنا الكريمة تاعنا هيك طلعت انخفقت تري بيان. تسحق الكولورون. On sépare une petite quantité qu'on va faire les fautes là en bas. La part d'en bas du gâteau décoration en rose. Donc une petite quantité. Une petite quantité Voilà. dans un petit bol. Ouais. On va faire en rose. On sépare une petite. Non, ça suffit. Voilà. Juste c'est de couleur pastel juste Oui. tout petit peu de colorant. قدكم ديروا غير شويه كولورون باش تعطيكم الورد يكون فاتح كما نقولوا. Donc on peut mélanger avec la maryse, pas besoin de mettre au bol. فوالا تقدروا تخلطوا بلا باريس. On peut le laisser comme ça aussi. Voilà, c'est bon. C'est bon. Alors on fait quoi? Ça, on va prendre le gâteau, on commence à les Je couvrir. avec le gâteau. فوالا هاوك البسكويت تاعنا ولا الجاتو بعد ما خليناه برد. sans douille يعني la poche sans douille Sans doute que c'est juste pour étaler. pour étaler. فوالا جوست هاد لا بوش راكو تشوفوا فيها ما فيهاش ندوي من تحت يعني باش تعاونها باش دير لو دريساج تاعها. Voilà, on a besoin d'un plateau tournant, on met les gâteaux sur un plateau. C'est plus facile. تحتاج يعني الصحن يكون يدور باش يعاونها يعني في باش تلبس هاد لو غاتو. يعني زين. On nettoie juste les plateaux, enlever les miettes, parce que sinon ça colle sur le... عندكم يفو نيتواي يعني باش تمسحوا هذوك الفتات كيما نقولوا تاع لو بسكوي باش ما يلصقناش في لاكريم ويعطيناش يعني نظره جميله. Voilà, on commence par en bas. راكم تشوفوا بدات من تحت. راكم تشوفوا بلي هذا الصحن يعاونها بزاف يعني يساعدها في الدغيساج ولا في بوغ ايطالي لا كريم تاعها.
Regarde, ce n'est pas de vide. يعني تلبسوها مليح تشوفوا يعني كيما يقول لك الحفرات اللي يكونوا لازم تعمروهم ما تخلوش كامل يعني لو فيد ما تخلوش فراغ. فوالا هي لبساتو كامل. Voilà, avec une spatule, اون ليس on lisse. On commence C'est le là. lissage. Voilà, on commence en haut. راح يعني تمسح كامل هذيك الكريمه باش تولي لها يونيفورم يعني تولي ممسوحه كومبليتمون. واش كيسكو La تو blanche, فو celle-là. اه J'utilise celle-là pour les côtés. On commence toujours d'en haut. تبدا تمسح من الفوق يعني باش تعطي لها تكون بلات بيان بلات. Voilà, bien plate. من بعد تحكموا شوفوا هاد كيما نقدروا نقولوا كوبات سي اون Voilà, كوبات une تحكمي بها تسهلكم يعني باش تمسحوا فاسيلمون. اليزي Voilà. مدام. On les met de côté et on ne bouge pas la main. C'est les plateaux qui tournent. Voilà. قلت تشاهدوا هي ما يعني ما زغدتش يدها في بلاصه واحده بصح البلاطو يعني الصحن اللي هو يدور باش تجيكم بيان فيني. Ici, c'est le travail de passion. فوالا هنا لازم يكون خاطركم واسع. Alors, on remplit les vides. Voilà. يعني تشوف كامل الفراغ اللي كاين تعمرو وتعاود تمسح بالكوبات. Normalement, on met quelque chose ici en bas, qu'il glisse. On est en train de glisser. الجليس Oui, pour ne pas Avec glisser, on peut زلقلها. mettre un tapis en silicone ou quelque chose. يعني باش ما تزغدلكمش ديروا اون سيرفييت ولا بابي سيليكوني ولا اسونسيال باش تحكم لكم بلاصتها. Voilà, on finalisé. Ici, on n'a pas besoin de laisser très lisse parce qu'il va la décoration au-dessus. فوالا هنا نشوفوا ليسات تري بيان الحواف بصح بالفوق قالت لهم سي با لا بين دو ليسي يعني ما لازمش يكون فريمون بارفي باسكو دير لا ديكوراسيون من الفوق مازال الديكوري من الفوق. Bon, voilà, on continue avec les fault lines. On va faire une partie ici en bas en rose. Normalement, on peut faire en haut et en bas et laisser le milieu vide. Ça s'appelle le fault line cake. C'est un gâteau tendance aussi. On fait un semi-fault line, que c'est la moitié. لا مواتي فوالا قالت لكم راح ديكوري غير يعني النصف السفلي اللي تقدروا ديروه من تحت وتقدروا ديروه من الفوق وتخلوه في الوسط فراغ يعني يجي سامبل مي هي راح دير غير من تحتها باسكو مازال لا ديكوراسيون من بعد ديرها من الفوق. C'est un autre déco. Donc on prend de la crème en rose. Donc on coupe là. هنا vous allez utiliser la douille. Non, celle-là, on n'a pas besoin de la douille. Ah, on la n'a pas douille besoin. en haut. Ok, On n'a ok. pas-
Voilà. Donc on fait un peu irrégulier. راح ديرهم بطريقة عشوائية يعني ماشي Voilà. Très bien. Avec les mêmes coupe-pâtes, juste on passe légèrement sans toucher en haut. Pour lisser cette pâte d'en bas sans toucher كما en haut. كنت تلاحظوا هنايا دارت بلا بات بصح خلات الفوق خلات هذاك يعني هذاك الخطوط العشوائيه خلاتهم ليست غير من تحت يعني دارت غير من تحت بلا بات وخلات بالفوق يعني باش يجيها هذاك الشكل العشوائي. Voilà, normalement ça va. Très bien. C'est bon. Maintenant, on peut faire, normalement, si on avait un peu de temps, mettre au frigo pendant 5 minutes pour que la chantilly tienne bien. Et après, on met les drips, qui c'est les chocolats fondus, une ganache bien fondu. Oui. On a préparé tout à l'heure. Oui, c'est là qu'on a préparé tout à l'heure. Voilà. الوغ هنايا غادكم تقدروا نتوما ديروها في الثلاجه بصح هي حبت توري لكم يعني تقدروا ديروه في الثلاجه تقدروا تخلوه 5 دقائق 10 دقائق جوست لا كريم تشد روحها باش تعاوننا كي ديروا لا غاناش من الفوق راح دير ديكوراسيون بلا غاناش فوالا هي راح ديرها قدامكم هنايا باش تشوفوها اليزي Voilà. Faut pas qu'elle soit ni trop figée ni trop liquide. فوالا Comme ça, هنا لا elle est bien. غاناش تاعنا C'est une bonne. كما كنت تلاحظوا ما تكونش يعني جامده وما تكونش سائله بزاف يعني تخلوها ديروها سور لو بان ماري ديروا لا غاناش تاعكم ونحوها وخلوها يعني على درجه حراره يعني درجه حراره الغرفه. Voilà. Il y a plusieurs façons de faire les drips. On peut mettre dans une poche à douille ou sinon avec une cuillère, comme c'est la méthode que je vais faire. Ouais, ok, je te donne une Oui, cuillère. une cuillère. Une petite cuillère. Une petite. Voilà. قالكم تقدروا ديروها بلا بوشادوي كم تقدروا ديروها كيما ديرها هي غير بالملعقه دير ملعقه صغيره. On met une petite quantité et on commence à faire tomber comme ça. كيما كنت تلاحظوا دير الكميه وتسيي تحبطها بالعقل باش تحبط عشوائيه كيما يعني وين داتها تروح يعني تقدر تحبط بزاف تقدر تحبط شويه. Ça dépend, vous voulez plus grand, plus Voilà. petit. Quand le gâteau est bien glacé, elle affiche vite. Elle fiche très bien. Elle ne tombe pas jusqu'en bas, oui. كي يكون يعني الجاتو تاعنا يعني هذا الجاتو تكونوا بردتوه يعني غير ترميو شوكولا غير تبدا تحبط تشد روحها الفيج يعني تجمد. Voilà. Non, c'est bon, juste ici au début. Oui, c'est ce côté-là. Ça. Juste ce côté, il est très bien. Voilà. Très bien. Voilà. Alors, je reste en train de finaliser, c'est ça? Oui, oui, bien sûr. C'est bon, c'est fini. C'est très bien. Voilà, Alors,
Tu vas faire la décoration. Oui, maintenant on fait avec la Des douille. rosaces. Oui, des rosaces avec la douille. Et après, la déco avec les rice paper. Bon, voilà. Donne. Comme le gâteau est petit, on utilise cette douille petite, qui c'est la 1M de Wilton, mais je ne sais pas ici comment ça s'appelle. فوالا هذه قالت لكم راح دير بعد ما كملت بلا غاناش بيان سور درت لكم هاد لا ديكوراسيون دوك راح دير لي غوزاس تاعها بهاد لا دوي هادي لا دوي كانلي يعني مسنه باش دير لي غوزاس تاعها من الفوق وتكمل لكم لا ديكوراسيون. Oui, la douille canne. مليحه المناسبات كاش اعياد ميلاد كما قالت لكم عيد ميلاد يكون فاميليال يعني غير العائله الصغيره باسكو تشوفوا كايك ديزاين صغير ديروه يعني مناسب مام يعني غاتو دو مارياج نقدروا نديروا بهاد نكبروا شويه الحجم ويولي لنا غاتو دو مارياج يعني حاجه مليحه ومليح واحد يخدم الغاتو دانيفرسير يخدموا لنفسه ولا الوليد ولا البنت ولا الزوج تاعو ولا الزوجه مام الرجال يسون كونسيرني. Si on peut faire un peu de marbré, avec un peu de blanc et les roses. هنايا قالت لكم هاد لي غوزاس راح نديرهم شويه معبغي يعني يكونوا بلونين بالغوز يعني بالوردي والابيض ابيض. فوالا حدير تكمل تزيين هاد الكيكه. Très bien. فوالا تشوفي هي تحب يعني سوا بارفي. Oui, on essaie d'arriver à la perfection. فوالا يحب تاع يكون الكاطو تاعها يكون كيما يقول لك ما يخصو حتى حاجه. Quand c'est un gâteau pour anniversaire, par exemple, pour mettre les noms de la personne, personnaliser. pour personnaliser يعني باش تقدروا ديروه لاشخاص معينه كما يقول لك لوليدك تكتبي اسمه ولا لبنتك كيف يعني بيرسوناليزي. On choisit toujours le côté plus beau pour le devant. Et on peut la... Ah, ça, on peut la faire un peu de doré sur ça. Attends. حبيت يعني تعطي له شكل واحد اخر يعني تقدر دير لو دوغي فوق هذا لو غوز يعني باش تلمعوا شويه. Un petit pinceau. Elle est là. Avec la peinture métallique alimentaire. Ici, sur les traits, là, on fait un peu de doré. فوق الخطوط هذوك اللي يعني تكمشتوهم باش يعني درتوا الورق تاعكم تقدروا ديروا يعني الذهبي كما نقولوا حنايا يعني بيان سور يكون اليمونتير. C'est pour irrégulier, سي pas ان بلوس besoin يعني de... كيما يحبوا الواحد له الاختيار في التزيين بصح هي يعني حبت تعطي له مظهر شباب. والمظهر تاعو ما شاء الله عجبني بزاف شباب. même les couleurs يعني على ماري لي كولور يعني منسجمين. Ça, c'est un gâteau plutôt pour Saint-Valentin. Alors, on met un peu de décor. Voilà. Il est très joli avec Saha. Bon, ça suffit les deux. Ça suffit, ça suffit, ça suffit.
Bon, ici les bords, on fait avec les dorés, avec la peinture métallique. فوالا هنايا اعزائي المشاهدين حنا راهي تكمل السيده نيس يعني الشكل النهائي تاع اللاير كيك تاعنا. حنا نروحوا فاصل قصير ونعاود نولوا باش نشوفوه في شكله النهائي على طبق التقديم. Bon, voilà notre layer cake. J'ai finalisé avec la peinture métallique ici au bas. Et j'ai mis un peu de feuilles d'or aussi, les chocolats. Et voilà, il est finalisé. فوالا هكي ما قالت لكم لاير كيك تاعنا اللي دارتو السيده نيس كملته بالدوري ولا فوي دور ودارت له كلكو شوكولا. سي لا ديكوراسيون، نتوما لكم الاختيار في يعني في التزيين تاعكم. حنا نقولوا لها يعطيك الصحه، ميرسي بوكو d'être parmi nous. Merci à vous et c'était un plaisir de faire cette partie avec vous et obrigada. Le plaisir est pour nous, le plaisir est pour nous. Voilà, نقول لها يعطيك الصحه وان شاء الله la prochaine fois avec d'autres gâteaux et d'autres recettes. Inch'Allah, oui. Un peu spéciales. Oui, un peu spécial, les cake design plus avancés, des modelages et tout. فوالا احنا نقول لكم بقاو على خير. برك قبل ما نقول لكم بقاو على خير راح تقول لنا كلمه بالبرازيليه. Pouvez parler en brésilien? Un mot. Ok, muito obrigada por essa oportunidade, por estar aqui com vocês. Estou muito feliz. J'espère que vous avez compris. Non, pas du tout, mais quand même, c'est quelque chose de Bon, je bien. dis merci beaucoup, c'était très bien et je suis contente d'être ici avec vous. Merci à toi aussi. حسن نقول لكم احنا نقول لكم بقاو على خير والى الملتقى ان شاء الله. قدم لكم هذا البرنامج برعاية الوجدان.